ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2024-يىل 11-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە چارشەنبە. تۈنۈگۈن 2-ئاينىڭ، ياكى 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكىدا چوڭ سايلام، چوڭ سايلام غەلىبىلىك ئاخىرلاشتى. مەسىلەن، دېموكراتىك دۆلەت ئامېرىكىنىڭ سايلام تەرتىپى بويىچە، سايلام مۇۋازىنەتى بويىچە ئىككى پارتىيە ئالمىشىپ تۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنى باشقۇرۇشتىن ئىبارەت مۇشۇ تەرتىپ بويىچە ئىككى پارتىيە ئەزالىرى، ئوغۇل-قىزلىرى، بۇ ئامېرىكىلىق ئوغۇل-قىزلىرى، ئامېرىكىنىڭ ئوغۇل-قىزلىرىدۇر. بۈگۈن پىرېزىدېنت ياكى سابىق پىرېزىدېنت دونالد ترامپ نۆۋەتتىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ يېڭى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ تۈنۈگۈن غەلىبە قىلدى، ۋەتەنداش. بۈگۈن ئاۋۋال پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت ۋە نۆۋەتتىكى يېڭىدىن پىرېزىدېنت بولۇپ سايلانغان دونالد ترامپنىڭ سۆزلىگەن نۇتقىنى ۋەتەنداشلارغا ئاڭلىتىمىز ئاۋۋال. ئەنەندىن كېيىن ئاندىن يەنە ئاستا-ئاستا سۆزلىشىمىز، ۋەتەنداش. دونالد ترامپ پىرېزىدېنت سايلىمىدا غەلىبە قىلىش نۇتقى سۆزلىدى. دونالد ترامپ پىرېزىدېنت سايلىمىدا غەلىبە قىلىش نۇتقى سۆزلىدى. كەچۈرۈڭلار، كامالا خاررىس تېخى ئىپادە بىلدۈرمىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمىدا بېلەت ساناش ياكى بېلەت تاشلاش ئاخىرلاشتى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى سابىق پىرېزىدېنت دونالد ترامپ بۇ سايلامدا، بۇ سايلام رىقابىتىدە غەلىبە قىلدى. نۆۋەتتە ئەتىگەندىكىدىن قويغاندا ھازىر ئومۇمىي ھالدا 277 سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشتى. دېموكراتلار پىرېزىدېنتى نامزاتى كامالا خاررىس ئىككى يۈز نەچچە، 24مۇ، شۇ ئارىلىقتا قېلىپ قالدى. دونالد ترامپ فلورىدا شتاتىدا سايلامدا غەلىبە قىلىش نۇتقى سۆزلىدى. كامالا خاررىس تېخى بۇنىڭغا ئىپادە بىلدۈرمىدى. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى سايلام رىقابىتى ئەسلا كۆرۈلۈپ باقمىغان بىر مەيدان، ئۇلۇغ ھەرىكەتتۇر. بۈگۈن ئامېرىكا ئەسلىگە قايتىپ كەلدى. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: مەن ھازىر ئامېرىكىنىڭ 47-نۆۋەتلىك پىرېزىدېنتى بولۇپ سايلاندىم. مەن ھەر بىرىڭلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن كۈرەش قىلىمەن. مەن ھەر كۈنى ئاقسارايدا ئۆتكەن كۈنلىرىمنى سىلەرگە بېغىشلايمەن. بىز ئامېرىكىنى ئەڭ بىخەتەر دۆلەتكە ئايلاندۇرىمىز. بىز ئامېرىكا تارىخىدا ئەسلا كۆرۈلۈپ باقمىغان ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرىنى يارىتىمىز. بىز ئامېرىكا يەنە بىر قېتىم ئۇلۇغ بىر دۆلەتكە ئايلاندۇرىمىز. بىز ئامېرىكىنى يەنە بىر قېتىم ئۇلۇغ بىر دۆلەتكە ئايلاندۇرىمىز. سايلامدىن بۇرۇن ھەر ساھە خەلقى كۆڭۈل بۆلگەن كۈرەشچان يەتتە شتاتتا دونالد ترامپ، مەسىلەن، كارولىنا شتاتى، پېنسىلۋانىيە شتاتى، جورجىيا شتاتى، ۋىسكونسىن شتاتى قاتارلىق شتاتلاردا غەلىبە قىلىشنى ئۈلگىسىنى ياراتتى. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر، كەچۈرۈڭلار، گەرچە مىشىگان قاتارلىق كۈرەشچان شتاتلارنى كۈتۈپ تۇرساقمۇ، لېكىن غەلىبە ئالدىمىزدا. ئۇنىڭ ئۈستىگە سايلىغۇچىلار بېلىتىنىڭ كۆپ قىسمىغا ئېرىشتۇق. بۇ كېچە بىر ئۇلۇغ كېچە. بىز مۇتلەق ئۈستۈنلۈككە ئېرىشتۇق. دونالد ترامپ ئەڭ ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىغا پىرېزىدېنت بولۇشتىن ئۇلۇغ يەنە بىر خىزمەت يوق. مۇشۇ ۋاقىتتا بىز بۆلۈنۈشنى ئارقىمىزغا تاشلاپ، بىز ئىتتىپاقلىشىشىمىز كېرەك. بۇ ئىش يۈز بېرىدۇ. بىز مۇتلەق غەلىبە قىلىمىز. بىز دۆلىتىمىزنى ئەلىيۇل-ئەلا دەرىجىسىگە كۆتۈرۈپ، ھەر بىر ئامېرىكىلىققا ئامېرىكا بۇ دۆلەتنىڭ نەقەدەر ئۇلۇغلۇقىنى ھېس قىلدۇرىمىز. فاكس خەۋەرلىرى بىرىنچى بولۇپ مۇنداق ئېلان قىلدى: دونالد ترامپ 277 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىپ، ئامېرىكىغا پىرېزىدېنت بولۇپ سايلاندى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى كامالا خاررىس 226، يەنە بىر ساندا 224 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشتى. بۇ فاكس نيۇزنىڭ خەۋەرلىرى. بۇ كېچە سائەت 3تە تەييارلىغان خەۋەر ئىدى، ۋەتەنداش. شۇ ۋاقىتتىكى خەۋەرلەر بار. فرانسىيە RFI قانالىدا مۇنداق خەۋەر تارقىتىلدى: جۇڭگو جىمىپ كەتتى. ھەر قايسى ئەللەر دۆلەت باشلىقلىرى دونالد ترامپنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلىدى. جۇڭگو جىمىپ كەتتى. پەقەت باياناتچى ماۋنىڭ ئۆزئارا ھۆرمەت قىلىشايلى، تىنچلىقتا بىللە تۇرايلى، دېدى خالاس. يۇقىرىقىلار ۋەتەندىشىم، پىرېزىدېنت ترامپنىڭ، سابىق پىرېزىدېنت ترامپنىڭ يەنە بۇ قېتىم پىرېزىدېنت نامزاتى بولۇپ سايلامغا چۈشۈپ غەلىبە قىلغانلىقىدىن ئىبارەت خەۋەر ۋە شۇنداقلا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ قېتىم غەلىبە قىلىشتا سۆزلىگەن غەلىبە نۇتقى يۇقىرىقىدىن ئىبارەت، ۋەتەندىشىم. بىز باشتا ئېيتتۇق، مەيلى دېموكراتلار پارتىيىسى، مەيلى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئوغۇل-قىزلىرى ئامېرىكىنىڭ ئوغۇل-قىزلىرىدۇر. مەن باشتىن-ئاخىر تەكرارلاپ كەلدىم، ۋەتەندىشىم. بۇ پىرېزىدېنتلار نۆۋەتمۇ نۆۋەت سايلىنىپ تۇرىدۇ. ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلەر ۋە ھەر نۆۋەتلىك پىرېزىدېنتلارنىڭ ئۆزىنىڭ ئامېرىكا خەلقىگە خىزمەت قىلىش مېتودى بولىدۇ. بۇ مېتودتا پەرق بولۇشى مۇمكىن. پىرېزىدېنتلار ئارا مېتودتا پەرق بولۇشى مۇمكىن. لېكىن تەگى-تەكتىنى ئېيتقاندا، ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى يەنىلا بۇ دۆلەتنىڭ تاشقى سىياسىتىدۇر. ئامېرىكىنىڭ ئىچكى سىياسىتى يەنىلا بۇ دۆلەتنىڭ ئىچكى سىياسىتىدۇر. دۆلەت ئامېرىكا، تەبرىكلەيمىز! دونالد ترامپ، سىزنىڭ يەنە بىر نۆۋەت پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىڭىزنى. شۇنداقلا بىز ئۇيغۇرلار سىزنى ئالقىشلايمىز، قوللايمىز، مەدەتكار بولىمىز ئۆزىمىزنىڭ كۈچى يەتكەن دائىرىدە. سىز ئامېرىكا تارىخىدا ئۇيغۇرلارغا، ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلگەن پىرېزىدېنتلارنىڭ بىرسى ئىدىڭىز. بۇ قېتىم يەنە پىرېزىدېنت بولۇپ سايلاندىڭىز. سىز پىرېزىدېنت بولۇپ ۋەزىپە ئۆتىگەن چاغدا 2020-يىلى 6-ئاينىڭ 17-كۈنى تۇنجى بولۇپ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە سىياسەت قانۇنىغا ئىمزا قويدىڭىز. ئۇنى رەسمىي قانۇنغا ئايلاندۇردىڭىز. ئۇنىڭدىن كېيىن 2021-يىلى 1-ئاينىڭ 15-كۈنى سىزگە مۇناسىۋەتلىك دۆلەت مەجلىسى ياكى سىزنىڭ ھۆكۈمىتىڭىز ھاكىمىيەت بېشىدا تۇرغاندا مەۋجۇت بولغان ۋە سايلىنىپ كەلگەن دۆلەت مەجلىسىنىڭ قارارى. شۇنداقلا 1-ئاينىڭ 19-كۈنىدە 2021-يىلى خىتاينىڭ ئۇيغۇرىستانغا قاراتقان سىياسىتىنى جېنوسايدى ياكى سويقىرىم دەپ سىياسەت بەلگىلىدىڭىز. شۇ ۋاقىتتىكى سىزنىڭ دۆلەت ئىشلار كاتىپىڭىز مايك پومپېئو شۇنداق ئېلان قىلدى. شۇنىڭدىن كېيىن ئىككىنچى ھۆكۈمەت ئاقسارايغا كىرىپ كەلگەن جو بايدېن، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بۇ سىياسەتنى داۋاملاشتۇردى، ئىزچىللىققا ئىگە قىلدى، ئىزچىل داۋاملاشتۇردى. بۈگۈن بۇ يەرگە يېتىپ كەلدۇق. بۈگۈن ئۇيغۇرلارنىڭ تەقدىرىنىڭ نېمە بولۇۋاتقانلىقى، ئۇيغۇرلار، بۇ مىللەت قايسى كۈندە تۇرۇۋاتقانلىقى يەنە سىزگە بەش قولدەك ئايان. دونالد ترامپ ئەپەندى، سىز بۇنىڭدىن كېيىن ئاقسارايغا كىرگەندە، تاشقى سىياسەتنىڭ ئوبيېكتى بولغان تىبەت ئۇيغۇرلارغا قانداق مۇئامىلە قىلىشىڭىزنى كۈتۈپ تۇرىمىز، پىرېزىدېنت دونالد ترامپ ئەپەندى. قوللايمىز سىزنى، ئالقىشلايمىز سىزنىڭ بۇ قېتىم سايلام رىقابىتىدە غەلىبە قىلىشىڭىزنى تەبرىكلەيمىز ۋە سىزنى قوللايمىز، پىرېزىدېنت دونالد ترامپ ئەپەندى.